امام حسین دی بیٹی حضرت عباس علمدار دے کول آئی ہے۔ چاچا، میں اپݨے واسطے پاݨی نہیں منگدی، میکوں ہک گھٹ پاݨی نہ ݙیویں، میں اپݨے ویر اصغر دے ہونٹھ نہیں ݙیکھ سڳدی، او ساہ نہیں گھن سڳدا، میں ݙر کول قریب نہیں ویندی جو ݙٹھا نہیں ویندا۔ توں تھوڑا جیہاں پاݨی میݙے ویر واسطے گھن آ۔ حضرت سکینہ دے آنسو حضرت عباس برداشت نہیں کر سڳے۔ امام عالی مقام کول آئن، عرض کرن، امام، مہربانی کرو، میکوں نہر فرات تے ونڄݨ دی اجازت ݙیوو، پاݨی بھرݨ دی اجازت ݙیوو۔ میݙی ہک مشک نال نہر تاں خشک نہ تھی ویسی، میݙی ہک مشک نال دریا تاں نہیں مکدا، میکوں اجازت عطا فرماؤ۔ میرے امام فرمائے، ذرا میرے سینے نال لڳ ونڄ۔ متھا چمے نے، فرمیندے، میݙا ویرا، ہر لشکر دے جھنڈے چاوݨ والا کوئی نہ کوئی ہوندے، چݨ کے جھنڈے چاوݨ والا بݨایا ویندے۔ میݙے لشکر دا علم بردار توں ہیں، جھنڈا اٹھاوݨ والا توں ہیں، میݙی کمر دی طاقت توں ہیں، میݙا ماݨ توں ہیں۔ میں تیکوں کیویں بھیڄاں؟ رستے وچ ترائے چوکیاں فوج دیاں ہن، ہک ساݙے خیمے دے ٻاہروں ہے، ہک درمیان وچ ہے، ہک نہر دے کنارے تے۔ اے اس واسطے کھڑائی کھڑن جو حسین دا بندہ پاݨی بھرݨ نہ آوے۔ عباس، متاں کجھ تھی ونڄے، تیݙے بعد میں کیا کریساں؟ حضور مہربانی کرو، میرے کول ٻالاں دا تڑپا نہیں ݙٹھا ویندا، میݙی دل گوارا نہیں کریندی۔ میرے امام اجازت عطا فرمائی ہے۔ حضرت عباس علمدار گھوڑے تے ٻیٹھن، مشک سڄے ہتھ وچ کمر دے نال لٹکائی ہے۔ جیڑھے ویلے ٻاہر ڳئن، ہک دستہ سامݨے آئے، انہیں کوں جہنم پڄائے نے۔ ٻیا دستہ آئے، انہیں کوں جہنم پڄائے نے۔ نہر دے کنارے تے آئے، لڑائی تھیندی رہی ہے، کافی کوں جہنم پڄائے نے۔ نہر دے وچ لہہ ڳئن، پاݨی دی مشک بھر گھدی نے، منہ بند کر گھدے نے۔ دل آکھے، تریجھا ݙینہہ ہے، تریہہ وݙی لڳی ہے، پاݨی پیواں۔ ہک چلھوں پاݨی دا بھرے نے، منہ دے نال آئے، اصغر یاد آ ڳئے، سکینہ یاد آ ڳئی ہے۔ حضرت امام باقر 3 سال دے ہن، یاد آ ڳئے۔ چھوٹے ٻالاں دی پیاس یاد آئی ہے، دل فتویٰ ݙتے، عباس، فاطمہ دا خون پیاسا ہووے تے توں پاݨی پیویں، اے وفا نہیں۔ سبحان اللہ۔ اے وفا نہیں، وفا دے خلاف ہے۔ پیاسے رہ سڳدے ہیں، پر حسین دی اولاد توں پہلے پاݨی پیوݨا گوارا کائنی۔ آکھو واہ حسین۔ واہ حسین۔ مل کے آکھو واہ حسین۔ اول آکھو چا واہ حسین۔ اللہ سارے آوݨ والے مہماناں دی عزت برکت فرماوے۔ آمین۔ اچی آکھو چا واہ حسین۔ مل کے آکھو واہ حسین۔ اللہ اکبر۔ میرے دوستو، ݙو کٹے ہوئے گھوٹ حسین چائے تے وچ کربل دے میدان، ہک حسن دا چن سہریاں گانیاں والا، ٻیا سوہݨیاں دا سلطان۔ سبحان اللہ۔ قاسم کوں شاہ ایویں چایا جیویں قاری چیندا قرآن۔ سبحان اللہ۔ اکبر کوں چیندیاں ڈھل لڳ ڳئی، پیو ٻڈھڑا پتر جوان۔ سبحان اللہ۔ اکبر کوں چیندیاں، اے اوں باپ کول پچھ جیڑھا پتر دی لاش دفنائی ٻیٹھا ہووے۔ بھرا دی لاش دفنائی ٻیٹھا ہوئے، کیویں بھرا دیاں شادیاں ݙٹھیاں ہونس، اڄ بھرا کوں ساوی اچ کیویں سمایا ہوسی، کیویں بچپن اچ رلے کھیݙدے ہوسن، اڄ کیویں اوندی میت کوں دھوایا ہوسی، کیویں اوکوں گھوٹ بݨا تے کپڑے پوائے ہانس، اڄ کیویں کفن پوایا ہوسی۔ مسلماناں، سینے وچ دل لئی، امیر ہے، غریب ہے، ذرا جھاتی پا کے ݙیکھ، اے منظر کیہو جیہاں ہوندے، جیڑھے پتر کوں بندہ گھوٹ بݨاوے، ول ہوکوں کفن پواوے، ول ہوکوں قبر اچ دفناوے۔ قاسم کوں شاہ ایویں چایا جیویں قاری چیندا قرآن اے، تے اکبر کوں چیندیاں ڈھل لڳ ڳئی، پیو ٻڈھڑا پتر جوان۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ مل کے آکھو چا، واہ حسین۔ واہ حسین۔ سارے آکھو چا۔ یار حسین تو واہ واہ دے ݙا دن۔ واہ حسین۔ میرے دوستو، حضرت جناب عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ واپس آندے پئن۔ توجہ ہووے تاں۔ سبحان اللہ۔ واپس آندے پئن۔ دھکا جناب والا کوفی تے شامی پئے ڳئن، تیراں دے نال، تلواراں دے نال۔ عباس جواب ݙیندے رہ ڳئن۔ ہک موذی جیویں چپاتے کتے پچھوں آندن، ایویں پچھوں آئے۔ جیڑھے مونڈھے تے حضرت عباس نے مشک ٹنگی ہوئی ہئی، کھٻے مونڈھے تے پچھوں تلوار ایہو جئی ماری سی، مونڈھا ٻانہہ کپیج ڳئی ہے، مشک ڈھاندی ڈھاندی آئی۔ عباس پاک دی جرات ݙیکھو، ٻانہہ تلے ونڄ پئی ہے، پر مشک تلے نہیں ڳئی۔ سڄے ہتھ نال پکڑ گھدی ہے، ٻیا ہک ظالم آئے، اوں سڄے ہتھ تے تلوار ماری ہے، سڄا ہتھ کپیج ڳئے، مشک غازی نے منہ وچ پکڑ گھدی ہے۔ انہاں تیر مارن، برچھاں مارن، آپ کوں لڳن، منہ تے، دل تے، سینے تے، مشک پڑیج ڳئی ہے، تلے زمین تے ڈھائے پئی ہے، ٻانہہ ݙوہائیں کائنی۔ ٹیک کیویں لاوے؟ گھوڑے توں جلے زمین تے آئے، زور دی آواز ݙتی اسی امام حسین کوں، ادرکنی یا اخاہ، بھائی جان، اڄ پہلی دفعہ عباس بھرا سݙے۔ معلوم ہویا ݙکھے ویلے بھرا بڑے یاد آندن، مشکل ویلے ویر یاد آندن۔ جیڑھے ویلے حضرت عباس نے جناب امام حسین کوں آکھے، ادرکنی یا اخاہ، ویرا میݙی خبر گھن، میں دشمناں دے نرغے اچ پھس ڳیاں۔ حضرت امام حسین دوڑ کے آئے، ݙٹھے نے ݙوہائیں ٻاہیں کائنی، بھرا اے۔ حضرت کوں چاتے نے، سینے نال لائے نے۔ تے امام حسین جیڑھا جملہ عباس دی ایں جدائی تے آکھے، ایہو تاں اکبر واسطے نہیں نے آکھیا۔ فرمائے نے، الآن انکسر ظہری۔ ہائے، حسین دی کمر ترٹ ڳئی ہے۔ بھرا دے ٹرݨ دے بعد حسین پیا آہدے، الآن انکسر ظہری، اس وقت حسین کی کمر ٹوٹ گئی ہے، جس پر ناز تھا حسین کو، وہ چلا گیا ہے۔ ہݨ حسین دی کمر جھک ڳئی ہے، جو میݙا عباس بھرا دنیا تے نہیں ڳیا۔ تے عباس آخری ویلے ایہو آکھے، حسین، سکینہ انہاں دے اڳوں میرے طرفوں ہتھ ٻدھی چا، اوکوں آکھیں، کوشش بڑی کیتی می، میں تیرے ویر اصغر کیتے پاݨی گھن آواں، لیکن تقدیر حائل آ ڳئی ہے۔ تیݙا چاچا جتنا طاقتور ہووے، خدا دی تقدیر زیادہ طاقتور ہے۔